یک تاکے استیں کہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی آئی ہمک 3 ماہ سرا چھاپ کن۔ تاک ءِ تہا ہمک 3 ماہ چھاپ بی، آئی ءِ تہا نبشتانک کہ ہواراں آ زیمر ءِ باروا ہاں، گشندہانی باروا نبشتہ کنگ بوتگاں۔ گوستگیں تاک کہ مئے پیسر دو تاک پیسرا اتکگ ءَ چرآئی ءَ چہ یک تاکے بلوچ زالبول گشندہانی سرا ہم، سرجمیں تاک بلوچ زالبولانی سرا بوتگ کہ ما آہانی کرد، آہانی گشندہی، آہانی ازمی سفر دیما آورتگ انت۔ نوں ما روگا ایں، ہمے کتاب ءِ مئے نوکتریں تاک چاپ بوتہ، سہ ماہی زیمر ءِ۔ ما بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ کلیں سنگتاں گوں دزبندی کناں، واجہ اشرف محمود، عارف حکیم، رفیق جمعہ، سوسائٹی ءِ کل سنگتاں، واجہ داؤد کلمتی، اسحاق رحیم، چیئرمین نادر قدوس، اسٹیج سرا بیا انت، ما اے کتاب ءِ دیمدرائی ءَ کنیں۔ دوزہا جاہ کنگ لیب نہیں، سہباں بیگاہ کنگ لیب نہیں۔ دوزہا جاہ کنگ لیب نہیں، سہباں بیگاہ کنگ لیب نہیں۔ واہگ ءِ راہاں جیگ بند تل تل، اے گراں راہ کنگ لیب نہیں۔ پہ زہیرانی پڑ ءُ پیشگاہا دامن ءِ پراہ کنگ لیب نہیں۔ مئے وڑیں گم جتیں چمانی تہا درد ءِ سوگاہ کنگ لیب نہیں۔ ما شمئے منتوار ایں۔ نوں ما وتی بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ یک ربیت ایش انت کہ مئے ہما واجہاں کہ مارا کمک کتا، گوں ما ہمراہداری کتا، آہانی مہر، آہانی سکین، آہانی دلبڈی گون بوتگاں۔ ما آہاناں یک پہ یکا اسٹیج ءِ سرا توار جنیں و آہاناں چہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ نیمگا یک شیلڈے دئیں۔ درستاں چہ پیسر من واجہ داؤد کلمتی ءَ دزبندی کناں کہ ما ڈاکٹر عبدالمالک بلوچ صاحب ءَ ہوں دزبندی کناں کہ اسٹیج سرا بیئیت و بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ شیلڈ ءَ دست بگیپت۔ سوسائٹی ءِ نیمگا چہ یک شیلڈ ڈاکٹر عبدالمالک بلوچ صاحب ءَ کسے دئیگ بیت۔ منتوار آں۔ ما چیئرمین نادر قدوس صاحب ءَ دزبندی کناں کہ آ ایگزیکٹیو باڈی ءِ ممبر ایں بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ، و واجہ قادر بخش کلمتی صاحب ءَ گوں دزبندی کناں کہ آ اسٹیج ءَ بیئیت۔ واجہ یک سیاسی و سماجی راہشونے و بلوچی پروموٹر سوسائٹی ءِ پروگرام، مراگش و آئی ءِ مہر، آئی ءِ دلبڈی واجہ قادر بخش کلمتی صاحب ءِ ہر وہد ءَ گوں ما گون انت۔ شمئے منتوار۔ ما صوبائی وزیر واجہ میر اصغر رند صاحب ءَ گوں دزبندی کنیں کہ آ اسٹیج ءَ بیئیت و واجہ اسحاق رحیم ءَ دزبندی ایں کہ آ واجہ میر اصغر رند صاحب ءَ شیلڈے پیش بکن۔ اے واجہانی مہر، اے واجہانی دلبڈی، اے واجہانی سکین پہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءَ ہر وہد ءَ گوں ما گون انت۔ ما گوں واجہ کاودا اکرم دشتی صاحب ءَ گوں دزبندی کنیں کہ واجہ ما یک دانشورے و گوستگیں اسپیکر بلوچستان بوتا و پدا سینیٹر بوتا، و واجہ اشرف محمود صاحب ءَ گوں دزبندی کنیں کہ آ بیئیت، واجہ میر اکرم دشتی صاحب ءَ شیلڈ پیش بکنت۔ ما واجہ رستم ایڈوکیٹ بلوچ صاحب ءَ گوں دزبندی کنیں، واجہ رفیق جمعہ صاحب ءَ دزبندی کنیں کہ آ بیئیت واجہ رستم ایڈوکیٹ بلوچ ءَ شیلڈے بدنت۔ ما گوں واجہ صوبائی وزیر گوستگیں واجہ لالا رشید بلوچ صاحب ءَ گوں دزبندی کنیں کہ آ اسٹیج ءَ بیایت، واجہ ظریف زدگ ءَ دزبندی کنیں کہ آ بیایت، لالا ءَ چہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ نیمگ ءَ شیلڈے بدنت۔ من بلوچستان اکیڈمی ءِ سروک واجہ ڈاکٹر غفور شاد صاحب ءَ گوں دزبندی کناں کہ آ اسٹیج ءَ بیایت، و واجہ خلیل تگرانی ءَ گوں دزبندی کناں کہ ڈاکٹر غفور شاد صاحب ءَ آ شیلڈ ءَ بدنت۔ منتوار ڈاکٹر صاحب۔ من گوں واجہ انجینئر امام بخش بلوچ صاحب ءَ دزبندی کناں و چیئرمین نادر قدوس ءَ دزبندی کناں کہ آ بیایت انجینئر امام بخش بلوچ صاحب ءَ شیلڈ ءَ پیش بکنت۔ ما واجہ احمد شاہ، محمد احمد شاہ، آرٹس کونسل ءِ صدر، واجہ باز منتوار ایں کہ آ اتکا مئے دیوان ءَ ساڑی انت و آئی ءَ مارا وتی مہر و شرف بخشاتگ۔ اب میں دعوت دوں گا جناب احمد شاہ صاحب، صدر آرٹس کونسل کراچی۔ واجہ احمد شاہ ہما مرد انت کہ آئی ءَ بلوچی پروگرامانی ہاترا ہر وہد ءَ مئے کمک کتا، ہمراہداری کتا۔ میں بہت مشکور ہوں بلوچی میوزک پروموٹر سوسائٹی کا، اور اپنے بھائی مالک بلوچ صاحب، ہمارا پرانا تعلق ہے، پتہ نہیں شکیل آیا ہے نہیں آیا آج، اور سارے دوست مجید اور سارے، پھر یہ میرا بھائی اور سبھی، اور آپ سب جانتے ہیں کہ بلوچی لٹریچر کے لیے بھی یہاں بیسیوں پروگرام ہو چکے ہیں، کتابوں کی رونمائیاں ہوئی ہیں، میوزک ہوا ہے، عالمی اردو کانفرنس میں بلوچی کے بہت ہارڈ ٹاکس کے سیشن بھی ہوتے رہے ہیں، ایشوز کے اوپر بھی بات ہوتی رہی ہے۔ تو ہم تو کراچی، آپ کو پتہ ہے، یہاں کراچی پر تو جنگیں ہو چکی ہیں سندھیوں کی اور بلوچوں کی۔ بلوچوں کا تو ایک کلیم ہے کراچی پہ کہ بھائی یہ تو ہمارا حصہ تھا، اور اس کی ایک لمبی تاریخ بھی ہے۔ اور کراچی میں، ہاں، ظاہر ہے آپ جانتے ہوں گے کہ یہ سب ہو چکا ہے۔ تو بہرحال ہم تو جنگجو لوگ نہیں ہیں، کیونکہ آرٹ، لٹریچر، میوزک، قلم، یہ چیزیں جو ہیں وہ تو ملاتی ہیں، اکٹھا کرتی ہیں، مختلف کمیونٹیز کو اکٹھا کرتی ہیں، ان کے ساتھ ڈائیلاگ کا کلچر رائج کرتی ہیں۔ تو اس کے لیے بڑا زبردست کام ہو رہا ہے، جو آپ سب یہاں پہ ہمارے بلوچ دوست ہیں، جو رائٹر بھی ہیں، آرگنائزرز بھی ہیں، لٹریچر سے تعلق رکھنے والے سارے دوست بھی، وہ بھی سارے ہمارے ساتھ مل کے کام کرتے ہیں۔ ہم تو کچھ بھی نہیں کرتے، we are just a facilitator۔ لیکن آج کل بلوچوں سے اگر کوئی ان کا حال بھی پوچھ لے تو وہ مہربانی ادا کرتے ہیں۔ تو بلوچ، لیکن یہ کہ ہمیشہ جب یہاں پر قتل و خون بھی ہو رہا تھا، ایتھنک وائلنس بھی ہو رہا تھا اس شہر میں، یہ پناہ کی جگہ تھی بلوچ بچوں کے لیے، بچیوں کے لیے۔ سارے لیاری کے اسکول کے بچے، اسکول کی بچیاں ہمارے تھیٹر میں پڑھ کے ان کو ایوارڈ ملتے تھے اور وہ ہمارے والنٹیئر ہوتے تھے اور موسٹ ٹیلنٹڈ۔ آج بھی اگر میری اپنی ایڈمنسٹریشن میں آپ دیکھیں گے تو کوئی اس کا بھانجا ہے تو کسی اور دوست کا کوئی، لیکن میں نے ان کو جانے پہچانے بغیر، وہ بچے پہلے میرے ساتھ والنٹیئر آئے، ان کی ڈیڈیکیشن میں نے دیکھی، اور وہ زیادہ تر اس وقت جو آرٹس کونسل کا انتظام چلا رہے ہیں اور ڈائریکٹرز ہیں آرٹس کونسل کے اندر اور میوزک کے کام کر رہے ہیں، وہ بھی زیادہ تر بلوچ بچے ہیں۔ دوسرے بچے بھی ہیں، اب ظاہر ہے کہ سارے بلوچ بچے نہیں ہیں، لیکن وہ یہ ایک ایسا پلیٹ فارم تھا کہ اس پلیٹ فارم نے باقی لوگوں کو بھی یہ سکھایا کہ بھائی یہ دیکھو، یہ بلوچ بچہ ہے، اگر یہ سندھی بچہ ہے، یہ جو بھی بچہ ہے، تو یہ تمہارے جیسی اس کی شکل ہے، ہو سکتا ہے تم سے زیادہ ٹیلنٹڈ ہو۔ So without discrimination of caste, creed, gender, language, ہم نے یہ کوشش کی کہ جیسی کوئی سوسائٹی ہونی چاہیے۔ بدقسمتی سے پاکستان تو ہم ایسا نہیں بنا سکے، تو 2.75 ایکڑ پہ ایک جگہ ساری کمیونٹی کے لیے ایسی بنا دیں کہ جو پاکستان کے لیے ایک ماڈل بن جائے۔ تو آپ سب کی بہت مہربانی اور مجھے خوشی۔ ہاں، بلوچی، اب میں کیا، بلوچی میں ظاہر ہے ہم سندھی ہر سال کتاب کو ایوارڈ دیتے ہیں، تو ظاہر ہے بلوچی کو بھی ایوارڈ دیتے ہیں۔ اور میں تو شروع سے کہتا ہوں کہ چونکہ میں سندھ میں رہتا ہوں اور سندھ اور بلوچستان تقریباً آدھے بلوچستان کا کلچر تو بالکل ہی سندھ والا ہے، آدھا سندھ بلوچستان سے مائیگریٹ کر کے آیا ہوا ہے۔ تو یہ ایک دوسرے کے اندر خاصا مرج ہوا ہوا ہے۔ تو ہم پہ یہ بنیادی ذمہ داری بھی بنتی ہے، ظاہر ہے۔ ہم تو سرائیکی اور پنجابی میں بھی دیتے ہیں اور پشتو میں بھی، لیکن جو بنیادی ذمہ داری بنتی ہے وہ تو ہم کوشش یہ کرتے ہیں کہ یہ ایک اسپیس جو ہے، جو ایک پلورلزم اور ایک سب کے مل کے ایک جگہ قیام کی، سب کے پناہ کے لیے وہ ایک امن اور آشتی کی جگہ کے طور پہ رہے۔ اور میں خوش کب ہوتا ہوں؟ میں خوش جب یہ ہوتا ہوں جب میں کوئی بھی بلوچی کا پروگرام کرتا ہوں، مالک صاحب، ہال بھرا ہوا ہوتا ہے اور لوگ، اور مالک صاحب، لوگ موبائل میں نہیں گھسے ہوئے ہوتے ہیں کہ وہ میں بکواس کر رہا ہوں، آپ کچھ فرما رہے ہیں، ورنہ آپ آج کل کی آڈینس دیکھیں گے نا تو وہ ڈسکنیکٹڈ ہوتے ہیں۔ یہ آپ دیکھیں یہاں سے وہاں تک وہ خوش ہیں کہ ہماری بلوچی کے میوزک کو سیلیبریٹ ہم کرنے جا رہے ہیں، ہمارا کلچر سیلیبریٹ ہو رہا ہے۔ So they are closely connected with their culture and literature and they are proud of their culture and literature. اور وہ سب ڈیزرو کرتے ہیں اس پہ۔ ہاں؟ استاد نورل کہاں ہیں؟ میں ان کو بھی سلام کروں۔ استاد، ہم نے تو بڑی کوشش کی ان کے پرائیڈ آف پرفارمنس کے لیے، وہاں جھگڑا وگڑا بھی کیا جا کے اسلام آباد میں، تمہیں پتہ ہے۔ سو یہ میں باتیں کرنا نہیں چاہتا، اس لیے کہ کوئی باہر کا آدمی ہو تو وہ آپ کو یہ سب بتائے۔ آپ لوگ مجھے جانتے ہیں، میں آپ کو جانتا ہوں، باتیں اضافی ہیں۔ تو بس خوش رہیں اور سیلیبریٹ کریں اس کو، اور سلامت رہیں۔ یہ بھی میں آ نہیں رہا تھا، میں چاہتا نہیں کہ میں اب حساب کتاب نقد ابھی لے لوں کہ بھائی میں نے فیسیلیٹیٹ کیا ہے تو اس کے بدلے میں مجھے آپ پوچھیں، اس نے مجھے زبردستی بلایا کہ تم آ کے 2 منٹ بات کرو۔ بہت بہت مہربانی، بہت شکریہ۔ اور جب تک میں ہوں، یہ آرٹس کونسل ہے، یہ دروازہ کھلا رہے گا انشاءاللہ، باقی قومیتوں کے لیے بھی اور آپ کے لیے تو کھلا ہی ہوا ہے۔ بہت شکریہ۔ بہت بہت شکریہ محمد احمد شاہ صاحب۔ ما شمارا اے بگوشن کہ ہمیں آرٹس کونسل ءِ پلیٹ فارم ءِ سرا بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءَ دو اسٹوڈنٹ بندات ءَ کہ استیں ایڈمٹ کنائینتگ تو آہانا بلوچی در برتگ، سہیل خورشید اور عدنان بلوچ۔ آئی چہ پد دگہ چار گونڈو ہم سکتگ۔ او وحید جان، من گوشگا دگہ شش گونڈو آ کہ استیں بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءَ زیمر ءِ سکگ دربرگا ادا داخل کنائینتگ۔ نوں ما واجہ عبدالرحیم ظفر صاحب ءَ گوں دزبندی کناں، بلوچی ءِ دانشوریں سیاسی راہشونیں واجہ عبدالرحیم ظفر صاحب ءَ کہ آ اسحاق رحیم بیت، آئی ءَ یک شیلڈے بدنت۔ زیمری دیوان ءَ ما جہد کنیں کہ واجہ امام بخش مجنو صاحب ءَ ہم غزلے گوشگ بہ پرمائیں و آئی ءِ شاگرداں و دگہ گشندہ ہم ہستاں۔ نامداریں تاککار صحافی واجہ اکرم بلوچ ءَ گوں دزبندی ایں کہ آ اسٹیج ءَ بیئیت و شیلڈ ءَ دست بگی چہ واجہ داؤد کلمتی ءَ۔ واجہ اکرم بلوچ و آئی ءِ ٹیم، کراچی پریس کلب و آئی ءِ سنگت، ما آہانی واجہ سعید سربازی، واجہ عارف بلوچ، آہانی منتوار ایں کہ ہر وہد ءَ مئے مراگشاں گوں ما ہوار انت، مارا دلبڈی دینت۔ سوسائٹی ءِ کراچی ءِ تہا کارانی دیما برگ ءَ و بلوچستان بھی ہر جاگہ یک بلاہیں ہمراہداری ءَ، آئی ءِ ہمکوپگی ءَ، آئی ءِ مہر گوں ما گوں۔ وحید نور صاحب، واجہ وحید نور صاحب کہ پیشا چہ ایڈوکیٹ، شاعرے اردو بلوچی ءِ، من گوں آئی ءَ دزبندی کناں اسٹیج ءَ بیئیت، واجہ نادر قدوس ءَ دزبندی کناں کہ آ بیئیت، واجہ شیلڈے بدنت۔ وحید نور صاحب مئے سوسائٹی ءِ روح روان ایں، بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ کراچی ءَ گیشتر ہرچ کار استاں آئی ءِ کوپگاناں۔ گڈی ءَ مئے دگہ دوستے کہ مئے سوسائٹی ءِ دردواریں مہروانیں و مئے سجیں کاراں گوں ما گون انت گوں۔ واجہ رؤف روفی ءَ گوں دزبندی ایں کہ آ اسٹیج ءَ بیئیت، واجہ عارف حکیم بلوچ ءَ دزبندی ایں آ اسٹیج ءَ بیئیت، رؤف روفی ءَ یک شیلڈے بدنت۔ واجہ عبدالرؤف روفی مئے مہروانیں دوستے کہ آ سوسائٹی ءِ ہرچ پروگرام باں، دیوان باں، مجلس باں، آ وتی نزوریں کوپگا گوں آئی ءَ ذمہ داری گون انت۔ واجہ عبدالرؤف روفی چہ عارف حکیم ءَ وتی شیلڈ ءَ دست گرگا انت۔ کسے کہ وہدے کساں چہ گار انت، بزاں کہ جند ءِ ڈساں چہ گار انت۔ بجل برے گوں سبا ءِ رہگوز کہ سنگتے سنگتاں چہ گار انت۔ تو اچ ما پرسے نشانیاں کئی، تو اچ ما پرسے نشانیاں کئی، آ دیریں دیدگ اداں چہ گار انت۔ مرات من کہ ملاریں ساچان، آ دلبرے ماپراں چہ گار انت۔ و بدل بباتنت خمار و کنجل کہ دوست دوستی دلاں چہ گار انت۔ من گوں ظفر اکبر ءَ دزبندی کناں کہ آ بیت گشندہ صمد مجید ءَ شیلڈے بدنت۔ ظفر اکبر بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ ایگزیکٹیو باڈی ءِ ممبر انت، بلوچی زبان ءِ یک مزن نامیں شاعرے۔ من گوں کراچی پریس کلب ءِ گوستگیں صدر سعید سربازی ءَ گوں دزبندی کناں کہ آ اسٹیج ءَ بیت۔ او من گوں اسحاق رحیم ءَ دزبندی کناں کہ آ بیت واجہ ءَ شیلڈ ءَ بدنت۔ سعید سربازی ادا نہ، من گوں واجہ عارف بلوچ ءَ دزبندی کناں کہ آ بیت واجہ ءِ شیلڈ ءَ دست بیت۔ عارف بلوچ یک جوانیں صحافی، واجہ صدیق بلوچ ءِ پرزند انت اور صحافت ءِ ردا باز ایکٹیو انت۔ دیمترا ما وتی دیوان ءَ بریں دیما۔ من گوں ظریف رند ءَ دزبندی کناں کہ آ اسٹیج ءَ بیت و واجہ جہانزیب عطا ءَ شیلڈے بدنت۔ من گوں ڈاکٹر راحیلہ شے ءَ دزبندی کناں کہ آ بیت عارف نور ءَ ایوارڈ بدنت۔ ڈاکٹر شے راحیلہ۔ من گوں واجہ اکبر ولی کہ آ گوستگیں کارمستر انت صحت کتابجاہ ریفرنس لائبریری ءِ، من گوں واجہ دزبندی کناں اسٹیج ءَ بیت و ہاتم ایاز شہزاد ءَ دزبندی کناں کہ واجہ یک شیلڈے بدنت۔ واجہ مراد اسماعیل ءِ منتوار ایں کہ آئی ءِ کمک پہ عارف نور ءَ سر بوتا اور ما گوں واجہ عارف نور ءَ دزبندی کنیں کہ مئے کارگشاد جنرل سیکرٹری عارف نور ءَ اے زراں اسٹیج سر ءَ دست ءَ بدنت۔ عارف نور۔ واجہ مراد اسماعیل ہم ما دزبندی کنیں کہ آ اسٹیج ءَ بیت۔ واجہ عارف نور ءَ واجہ مراد اسماعیل آئی ءَ کیش 30,000 کلدار ءِ کمک ءَ کنگ ءَ انت۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ اسٹیج سرا شمئے مہر و چاپ یک رندے پدا پہ واجہ عارف نور و پہ مراد اسماعیل ءَ۔ نوں ما گوں بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ کلیں دوستاں دزبندی کناں کہ آ اسٹیج ءَ بیان، استاد امام بخش مجنو ءَ گوں وتی ہواری ءَ بیارن تاکہ ما استاد ءَ آئی ءِ کمک ءِ چیک کہ استیں آئی ءَ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ یک روایتے کہ آ وتی ازمکارانی شرپ ءَ کہ دیوان کنت، آہاں یک کمکے دنت۔ اے کمک ما زانیں کہ آہانی زندگی ءِ راہ ءِ سفر ءِ توشگ نہ بیت، بلے اے پر آہاں یک کسانیں دلبڈی یے۔ او بلوچی میوزک پروموٹر سوسائٹی استاد امام بخش مجنو ءَ 3 لکھ کلدار ءِ کمک ءِ جار ءَ جنت۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ دوستاں گوں دزبندی انت کہ آ اسٹیج ءَ بیان۔ واجہ عارف حکیم، ظفر اکبر او ایدگہ کلیں سنگتاں گوں دزبندی کہ آ اسٹیج ءَ بیان۔ ما گوں کارمستر خلیل تگرانی ءَ دزبندی کناں کہ آ امام بخش مجنو ءَ آئی ءِ شیلڈ ءَ بدنت۔ واسطہ من سرمد بلوچ ءَ دزبندی کناں کہ آ سلیم بلوچ ءَ سوسائٹی ءِ نیمگ ءَ ایوارڈ شیلڈ ءَ پیش بکنت۔ واہ، لک منت۔ ما گوں سوسائٹی ءِ سنگتاں دزبندی کناں کہ اسٹیج ءَ بیاں، استاد نور، استاد امام بخش مجنوں ءِ گوما گروپ فوٹو ءِ ہاترا۔ من گوں اسحاق رحیم ءَ دزبندی کناں کہ استاد نور ءَ آئی ءِ شیلڈ ءَ بدنت۔ ما اوست ویلفیئر سوسائٹی، احساس ویلفیئر و آئی ءِ دوستانی منتواریں، کراچی یونیورسٹی ءِ نودربرانی منتواریں کہ آ اے مراگش ءَ سمبھینگ ءَ والنٹیئر بوتگ ءُ مارا مدد اش کتا، کمک اش کتا۔ واجہ زرخان بلوچ ءِ منتواراں کہ اتکا مراگش ءَ۔ واجہ استاد ممتاز سبزل ءِ، منور خان مئے دوست چہ کیچ ءَ، آئی ءِ منتواریں۔ کلیں شمئے دوستانی، واجہانی، بانکانی منتواریں کہ شما اے مراگش ءَ اتکے، مارا شرپ بکشات ءُ اے مراگش زیبا کت۔